الأستاذ، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد وعجل فرجهم. نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت یا رسول اللہ، نعرۂ رسالت یا رسول اللہ، نعرۂ حیدری یا رسول۔ علی بادشاہ دا نام گھبرا کے نہ چاتا کرو، ایں نام توں شیطان ایویں پگھل ویندے جیویں بھا تے کلی پگھل ویندی ہے۔ نعرۂ حیدری، نعرۂ ولایت، علی ولی۔ زور نال آکھو، پابندی تے نہیں۔ نعرۂ ولایت، علی ولی اللہ۔ نعرۂ ولایت، علی۔ حسینیت زندہ، حسینیت زندہ، یزیدیت مردہ، یزیدیت مردہ۔ محمد و آل محمد دے دشمناں تے لعنت بے شمار، امام زمانہ دے دشمناں تے لعنت بے شمار۔ وارث کائنات دی آمد اور سلامتی واسطے صلوات، اللہم صل علی محمد و آل۔ جتنے مومن موالی تشریف فرما ہو، اپݨے اپݨے مرحومین دی بخشش اور درجات دی بلندی واسطے بآواز بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ صادق آل محمد فرمیندن، بدبخت تے کنجوس ہے او بندہ جیڑھا ساݙی ذات تے کھلے روح نال صلوات نہیں پڑھدا۔ بآواز بلند درود پڑھو۔ اللہم صل علی محمد و آل۔ بیماراں دی شفا یابی واسطے بآواز بلند صلوات، اللہم صل علی محمد و آل محمد۔ تہاݙا تے میݙا اٹھواں ہادی فرمیندے، جیڑھا بندہ اپݨے گناہیں دے کفارے واسطے کجھ نہیں کر سڳدا، سرکار فرمیندن، ساݙی ذات تے زیادہ توں زیادہ صلوات پڑھے، اللہ اوندے گناہ معاف کر ݙیندے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بالکل مختصر تھوڑی جہی حاضری ݙیوݨی ہے۔ میݙے بعد میݙے وݙے بھرا دی جا ہن، جو انہاں دے، میݙے وݙے بھرا دے کلاس فیلو اعجاز خان، مولا انہاں دی حیاتی کرے۔ ممبر گواہ ہے، میں کہیں دے حق اچ نہیں سڑدا جو کوئی پڑھے یا نہ پڑھے۔ جیڑھا کہیں دے حق اچ سڑدے، اوندا اپݨا رزق گھٹ تھیندے، او کوئی ہووے بھاویں۔ اگر کہیں دی عزت کریسو تاں تہاݙی تھیسی، کہیں دا بھلا کریسو تاں تہاݙا بھلا تھیسی۔ اے امام حسین دا دربار بے وارث ہی نہیں، جو اتھاں علماء آلے سرکار دی ڈیوٹی ہوندی ہے۔ یا علی۔ پڑھݨ والے دا حق بݨدے خلوص نیت نال نوکری حاضری ݙیوے۔ تے سݨݨ والے دا ہی حق بݨدے، جیویں امام حسین دے عزادار حبدار مجلس اچ آندن، ادب و احترام ضروری ہے۔ کیوں جو اے عام دربار نہیں، اے او دربار ہے جتھاں نبی ولی تاج لہا کے ٻہندن۔ امام حسین دے عزادار ہووݨ واسطے کربلا دے شہید سکدے ڳئن جو اساں مظلوم دے عزادار بݨوں ہا۔ اور عزادار دا احترام تیݙا تے میݙا چوتھا امام اور پنجواں امام دروازے تے کھڑ کے کریندن۔ امام فرمیندے، میݙے بابے کوں رووݨ والا، میں تیݙا سجاد شکریہ ادا کرینداں، ساکوں تاں کہیں نی رووݨ ݙتا۔ اللہ بھلا کرے، مولا وسدا رکھے۔ خلوص نیت نال معصومین دا فرمان ہے، ہک ہنج بندے دی تر کے ایں جا تے آ ونڄے، یعنی رخسار تے، سرکار فرمیندن، اوں بندے تے جہنم دی بھا حرام ہے۔ امام حسین ایݙا وݙا سردار ہے۔ مولا تہاکوں وسدا رکھے۔ صلوات سارے حضرات بآواز بلند پڑھو، اللہم صل علی محمد و آل محمد۔ زمانے سارے تے پھر کے ݙٹھم، داتا کون ہے، سوالی کون ہے؟ مہربانی۔ زمانے سارے تے پھر کے ݙٹھم، داتا کون ہے، سوالی کون ہے، ہے کون مومن تے کون منکر، پنج تن دا موالی کون ہے۔ زوار جدی تجربہ کاراں، متاں کوئی سمجھے ایکوں خبر کائنی، کیویں علی دا ناں چا کے تاڑ گھنداں، حرامی کون ہے، حلالی کون ہے۔ یا علی۔ مہربانی، مہربانی۔ علی ولی اللہ، مہربانی۔ سرکار دا فرمان ہے، جیڑھا بندہ ساݙے فضائل اچ مسکرا پووے، 6 مہینے دی نماز تہجد توں بہتر ہے۔ جیڑھا بندہ، سرکار فرمیندن، ساݙے ذکر اچ سبحان اللہ آکھے، واہ واہ کرے، داد ݙیوے، سرکار فرمیندن، اوں بندے دی زبان اچ کیڑے نہ پوسن۔ اوکوں نکیرین دے سوال و جواب ویلے لکنت نہ آسی۔ کوشش کیتی کرو، کوئی بندہ پڑھدا پیا ہووے، اے نہیں ݙیکھݨا جو باقر شاہ پڑھدا پئے یا اعجاز خان پڑھدا پئے، داد ݙیوں نہ۔ مولا دا فرمان اے، اے نہ ݙیکھو جو کون کھڑا پڑھدے، اے ݙیکھو جو ذکر کیندا کھڑا کریندے۔ مہربانی، مہربانی۔ خدا دی خلق اچ عجیب کتن، فقیر کوں نئیں سخی کوں بھونکن۔ خدا دی خلق اچ عجیب کتن، فقیر کوں نئیں سخی کوں بھونکن۔ نبی دے در توں خیرات کھا کے ولا نبی دے وصی کوں بھونکن۔ جنہیں نبی دا حیا نئیں کیتا، نہ پیو کوں بھونکن، نہ دھی کوں بھونکن۔ عجیب فطری فطور ہانے، جݙاہیں بھونکن، علی کوں بھونکن۔ یا علی، مہربانی، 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 میں لکھ دفعہ۔ خدا دی خلق اچ عجیب کتن، فقیر کوں نئیں سخی کوں بھونکن۔ نبی دے در توں خیرات کھا کے ولا نبی دے وصی کوں بھونکن۔ جنہاں نبی دا حیا نئیں کیتا، نہ پیو کوں بھونکن، نہ دھی کوں بھونکن۔ عجیب فطری فطور ہانے، جݙاہیں بھونکن، علی کوں بھونکن۔ یا علی۔ آ میں ݙساواں جنہاں جنہاں کوں علی دے ناں نال ساڑ ہوندے، علی دا دشمن خدا دا دشمن، خدا دا دشمن کراڑ ہوندے۔ حیدری یا علی۔ میݙے مولا دا نام گھبرا کے نہ چاتا کرو۔ خوش تھی کے خلوص نیت نال۔ تیݙا تے میݙا چھیواں امام فرمیندے، جیڑھا بندہ میݙے ݙاݙے علی دا نام ہک دفعہ چاوے، آکھے یا علی، سرکار فرمیندن، اوں بندے دے نامہ اعمال اچ میں جعفر صادق دے 16,000 ختم قرآن دا ثواب لکھیندے۔ یا علی، مہربانی، مہربانی، مہربانی۔ مولا تہاکوں وسدا رکھے۔ جہاں دا والی تیݙے موالی دعائیں منگدن تاں روز روندن۔ 12ویں سردار دی شان اچ۔ جہاں دا والی تیݙے موالی دعائیں منگدن تاں روز روندن۔ ادب نوازیں اصل نمازیں، نمازی سجدے دی جند کوں لوہندن۔ ظہور تیݙے دی آس رکھدن، جݙاں وی تھی باوضو کھڑوندن۔ لہا چا برقع، ہٹا چا پردہ، جو ݙیکھوں کیویں امام ہوندن۔ حیدری یا علی۔ بقول احمد ہے توں بھی احمد، مزاج سرور تاں ݙیکھ گھنسوں۔ خدا تاں بالکل نظر نہیں آندا، خدا دا مظہر تاں ݙیکھ گھنسوں۔ یا علی، مہربانی، مولا وسدا۔ صلوات بآواز بلند پڑھو، اللہم صل علی محمد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات، اللہم صل۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنة للمؤمنين. صلوات، اللهم صل۔ الصلاة والسلام وعلى محمد المصطفى أشرف الأنبياء والمرسلين۔ بآواز بلند صلوات پڑھو۔ اللهم صل۔ سید آہدے مختار کوں آکھیں بیمار ہاں میں کہیں قیمت آ نہیں سڳدا۔ میں شام دا قیدی ہول ڳیا ہاں، اے تاج سہا نہیں سڳدا۔ اللہ بھلا کری، مولا مکاݨ قبول فرماوی۔ لکھ دفعہ آکھ۔ سید آہدے مختار کوں آکھیں بیمار ہاں میں تیݙے کول میں آ نہیں سڳدا۔ میں شام دا قیدی ہول ڳیا ہاں، سر تاج سہا نہیں سڳدا۔ قاصد آہدے سردار تہاݙے نوکر اے ترائے سر بھیڄن۔ امام دی سراں تے دید پئی اے، باقر دے پاک بابے دی رت ودھی اے۔ سید آہدے میݙے چاچے کوں آکھیں ساݙے لکھ دشمن بھاویں قتل کریں، میݙا اکبر آ نہیں سڳدا۔ سید آہدے دربار دی پیشی پھپھیاں دی تے سجاد بھلا نہیں سڳدا۔ اللہ بھلا کری، مولا مکاݨ قبول فرماوی۔ ہک ویݨ میں پڑھ گھدے، ہک ویݨ ہور پڑھداں، جیندے جیندے نصیب اچ اے ہنج ضرور آ ویسی۔ جݙاں قاصد واپس ول آئے، مختار آہدے ݙسا میݙے سردار دی کیڑھی حالت ہئی، مدینے دا کیا حال آ؟ قاصد آہدے میں جو ڳیاں شہر مدینے، سادات کوں نندر نہیں آندی۔ ݙو چولے چا کے عون دی امڑی رہی اے ساری رات کرلاندی۔ ٻیا ماء اصغر دی اے مختارا نہیں اڄ تئیں چھاں تے ٻہندی۔ تیݙے پیر سجاد مہاری دی پئی رات ݙینہاں رت وہندی۔ مولا، مولا۔